سلام و دروت گلیں راج، ہر کجا ئے شاد و گل بات ئے، کدی ہم وتی زند ءَ گم، ہچ وڑیں سکی و سوری مہ گندات ئے۔ مدام جمبرانی ساچان شما سرا ساہیل بات۔ آ گلیں چاروکاں، انچو شما گندگ ئے مرچی ما اتکیں دشت کلر بازار ءَ۔ دشت کلر بازار ءِ دیمی نیمگ ءَ یک مزنیں کیٹے بزاں کہ ریکے استیں۔ و اے ریک ءِ دیمی نیمگ ءَ یک مزنیں کئورے، ہمے دشت ءِ کئوریں کہ رو کنٹانی ءَ گوں ہوار بی۔ ادا ہمک بیگاہ کلدان ءِ و نزیک گور ءِ مردم وتی مزنیں گاڑیاں گوں، سرپ و پراڈواں گوں کایاں ہمے ریک ءِ سرا وتی گاڑیاں گردیناں و انجوائے کننت ءُ باز مزہ زیرنت۔ یک باز وشیں چیزے۔ مرچی ہم ما اتکگیں ہمدا گوں سیٹھ نظر ءَ پارٹی ءَ۔ جلیل ایں، جلیل ہم وتی گاڑی گون ایں۔ او کرولا، ما چارا جلیل چون کن وتی کرولا۔ ہاں جلیل، تو دا گاڑی ریس اتکے؟ نا، من گاڑی کرولا یار۔ اچھا، کرولا ہے۔ دیما آپے بھی ظاہر ہے جلیل، دریا ہے چی ہے؟ یہ کہور ہے۔ اچھا، کہور دشت ہے؟ اچھا۔ شمئے میتگ ساری ہمدا بیتا؟ اچھا، دا کلر و ریک یک جاگہ ہیں، چطور بیتا کلر و ریک؟ اچھا۔ بچار انچو گندگے جلیل دیما روان ہے، ہو یک بلائیں دریائے ظاہر ہے، بزاں کہ دشت کور ہے، ایک کور ہمیں کور ہے، رو کنٹانی آو جلیل نا؟ جی ہو۔ جلیل، چو مجنو ہے وڑا تچگا ہے جلیل تو؟ مجنو ہے وڑا تچگا ہے، یہ ہمارے ریکا جو مجنو فلم ما چارتا بیتا؟ ہاں ہو۔ بلائیں بلائیں ریکا نا؟ ہاں ہاں۔ جلیل، تچگیں روگ ءَ دیم پہ گاڑی ءَ۔ ریگستان ءَ اگاں سیٹھ نظر پیداکیں گاڑی ءَ گوں ہنر دیما دیرا۔ سیٹھ پیداک۔ کئے گون ہے؟ سانا گندگے ترا چی یاد آئے گے؟ من استاد سعودیہ یاد آئے گے۔ اچھا، سعودیہ یاد آئے گے، ہاں؟ ہاں۔ کمکے ریک سرا جمپ لگا۔ ہاں، کرولا بھی پیداک کر رہے بھی۔ جلیل ہیں، کرولا بھی آ رہے۔ ہاں، شما گندگے مسئلہ شد رفتانے پیداک ہے۔ او گاڑی بسینتگی۔ سالے ترا چی در نظارہ لگیں ریک باروا؟ شبیر جان، منا لالا مجنو فلم یاد آئے گے، کدی کدی پشکانا ما شتگ اتیں، گڑا پشکانا بھی ریک انچیں، مطلب، مزنیں مزنیں ریکاں۔ ایشی ءَ ادا اتکا مین کتا گاڑی۔ گلیں چاروکاں، انچو شما گندگا ئے جلیل ہمشیں کرولا مین کتا، کرولا پستا، سک ہراب پستا، نی ہمشی سنگت جہد کنگا کشگے، دکا دئیگنتی نی باریں چونکا سنگتاں اے دکا ہم در کئے یا کہ نا، دیما انتظار کنیں دگہ مزنیں گاڑی کئیتے۔ چاراں کنے مئے ویلوگ ءَ۔ ما مطلب کجا داں کریں سر بئیں، مئے ہمراہداری بکنیت۔ و باز وشیں جاگہاں زبردست، بلے اشیں کہ مئے گاڑی مین بئیگا نہ روگاں دیما۔ مئے کوشش جہد ہمشیں کہ ما بریں ہمودا کور سرا کہ وشیں ندارگ ہمودا گندگ کئے۔ گلیں چاروکاں، انچو شما گندگے پراڈو ہم اتکا، پراڈو کوشش کنگے، جہد کنگے، اے گاڑی کشگے کرولا ہے۔ نی باریں چونکا پراڈو وت مین مبی، یا کہ وت مین بی، یا کہ آئی کشے، یک وڑے راہ درگیجے۔ ہمچہ شما چاراں کنے، دیمترا ما روانے۔ سر دیم انگا چی بی۔ ہمشیں مئے دومی گاڑی ہم مین بیت، ہمشیں جہد کنے درآیگے، بلے دی گاڑی ہم تقریباً مین بئیگ وڑیں کہ مین بیتا، زور جنگے درآیگا نے، پرچہ کہ نرمیں ریکے، ہمینچو زیادہ زور جنے، ہمینچو زیادہ گاڑی جہلا روان ءُ نندان ءَ۔ نی مارا کئے کشی، نی انگہ شما چاراں کنے دیمترا۔ نی اے گاڑی ہم ترستا، چاراں کنے ما دا کجا رئیں سر بئیں چون کنے۔ ہمشی سنگت جہد کنگا، دکہ پہ دکہ کنگا گاڑی ءَ، گاڑی ہمشی درائگ وڑا نہ چو میہے وڑا مہین بیتا۔ زمین ءَ نی ہمشی ڈنگر ءُ دار چیر دئیگا انت، شبیر ایں، سعید ایں، جہد کنگا، سنگت دکہ دئیگا، ٹائر مین ءَ گاڑی ءَ، پورا جہل ایں زمین ءَ ایں۔ سنگت کوشش کنگا بلے انگا درائگ وڑا نہ ایں۔ گاڑی ہم وت زور جنگ ایں، سنگت دار ہم چیرا دئیگا ایں۔ نی چارے چے بی، شما چاراں کنت، روان کنے ما دیما۔ بلے چاراں شما گندگا اے پراڈو ہمشی در اتکا۔ گلیں چاروکاں، انچو شما گندگے سر پتکا جہد کنگیں کرولا ءِ کشگ ءَ، نی باریں چونکاں زور جنگیں ہمشی بلے ساز سست۔ جلیل، اصلا زور مجن، ایشی گاڑی ہے۔